ہو۔ گوشی، اے واسطہ تو واب بوتگے، اے بچک نوں سپا دلے بوتا۔ اے بچکے دل سپا بوتا۔ تی دست ءَ چلے در کتگ و منی کرا اتکگ۔ من گوشتگ تو ہچ پریشان وت وتارا مکن۔ اے پری تی کرا وت کئیت انت۔ گڑا پدا ادا حبشہ پریا، ادا حبشہ پری را گوشیت، تو ہم اے بچک ءِ قصوروار ئے۔ اے تئی مسئلہ گوں بچک ءَ بوتگ۔ تو ایشی برات ءَ گنوک کتگ و دومی برات ءَ گنگ کتگ۔ گڑا تو چیا کتگ، ہاں؟ پری گوشیت، من اے واسطہ اے وڑا کتگ کہ من گوشتگ کہ بچک منی کرا بیت انت۔ شر انت، اتکگ۔ گڑا پری گوشیت، حبشہ، شر انت، منی مولد ءَ، منی مولد ءَ را اے بچک ءَ بلائے ساہ دست داتگش، ساہ داتگش، اے باز شریں کارے کتگش۔ اے بلا منی و تئی سرا یک بلائیں توکے بوتگ۔ بلائیں توکے بوتگ کہ مرچی ما آزاداں۔ گڑا پری گوشیت، شریں حبشہ، منی حقش پہل انت۔ نوں اے بچک وتی حقاں من پہل بکنت۔ گڑا بچک گوشی، شریں حبشہ، منی حق ءَ ناکی گوں دل ءِ جولانکی ءَ پہل انت۔ بلے منی پت ءِ واب ءِ مانا ءَ بگوشیت، گڑا نوں منی حقی پہل انت۔ گڑا حبشہ پری ءَ گوشیت، نوں حق پہلی بوتگ، نوں ایشی واب ءَ را مانا بگوش گوں۔ گڑا پری گوشیت، نوں من پرچانا گوشاں، نوں من پرچے نہ گوشاں گوں۔ اے واب ءَ تئی پت دیستگ، سئے شپ و سئے روچ ءَ۔ اے واب ءِ مانا ایش انت، تئی پت دگہ یک سانگے کنگی انت۔ تئی پت دگہ یک سانگے کنگی انت۔ اگہ تئی پت دگہ یک سانگے مکنت، گڑا تئی پت تباہ و برباد بیت۔ گڑا بچک گوشیت، شر انت، بانکیں پری، تئی سک باز منتواراں۔ گڑا ادا پری گوشیت، تو منی یک کارے بکن۔ گڑا ہنچو حبشہ گوشیت، پری تو اے بچک ءِ پت ءَ را، پت ءِ واب ءِ مانا گوشتگ۔ نوں اے منی ذمہ داری انت کہ تئی کار ءَ اے بچک کنت۔ شر انت بانکیں پری، نوں وتی کار ءَ بگوش، باریں چی انت تئی کار ہاں؟ گڑا پری جواب دنت، گوشیت، حبشہ جان، منی کار ایش انت کہ اے بچک ءَ گوں ما سور بکنت۔ اے بچک گوں ما سور بکنت۔ ادا اے بچک سک گل بیت کہ پری گوں من سور کنگا انت۔ حبشہ گوشیت، ہو پری، تئی گوما اے بچک سور کنگا تیار انت۔ پری ہم سک باز گل بیت۔ پدا ادا بچک گوشیت، حبشہ جان، نوں بیایت رویں مئی علاقہ ءِ نیمگا و پری ہم بریں گوں۔ اود کہ رسنت، چک پت گوشیت، ہمے واب ءِ مانا، گڑا من پری ءَ وتی علاقہ ءَ سور کناں۔ حبشہ گوشیت، شر انت، تئی علاقہ ءِ نیمگا رویں۔ ہمودا ترا من گوں اے پری ءَ سور دیاں۔ بچک سک باز گل بیت۔ پری وتی تیاری ءَ کنت۔ ہر دیں کہ پری چٹیت، گڈا حبشہ گوشیت، بیایت رویں۔ گڑا اے تچک ءَ رونت ہمے بچک ءِ علاقہ ءِ نیمگا۔ ہمے وڑا سئے شپ و سئے روچ راہ بنت۔ وہدے اود کہ سر بنت، اے بچک وتی پت ءَ گوشیت، ابا، تئی واب ءِ مانا من پری ءَ گوشتگ۔ آئی پت واب ءِ مانا اشکنت، آئی پت سک باز گل بیت۔ پدا پت پدا بچک ءَ گوشیت، واب ءِ مانا ءَ بگوش۔ واب ءِ مانا ءَ بگوش۔ بچک گوشیت، من گوشتگ کہ تو دگہ سانگے بکن۔ اگہ تو سانگ نہ کنے، سانگے نہ کت، گڑا تو تباہ و برباد بئے۔ سک، سک، سک نگیگ بئے۔ من ءَ پری ءَ ہمے وڑ ءَ گوشتگ۔ من ءَ پری ءِ جند ہم گون انت گوں۔ پری ءِ جند ہم گوں ما گون انت گوں۔ گڑا بچک ءِ پت ءَ گوشیت، بادشاہ سلامت، تو اگاں ادا سورے کنے، گڑا اے پری ءَ گوں تئی بچک ءَ پہ سور تیار انت۔ گڑا تو تئی بچ وتی سور ءَ یکجاہ بکنیت۔ بادشاہ ءَ اے گپ سک دوست بیت، آ گل بیت۔ روت وتارا دمانے زامات ءَ کنائینیت و پنچمی روچ ءَ وتی مالان تیار کنت۔ پدا ادا بچک وتی مات ءَ را لوٹائینیت و وتی مات ءَ را گوشیت، ماتی، تو اے پری ءَ گندگ ءَ، تو اے پری ءَ گندگ ءَ ئے، اے تئی نشار انت۔ بچک ءِ مات ہم گل بیت۔ منی چک پری گوں ما سور کنگ ءَ انت۔ گل بیت کہ منی چک پری ءِ گوں ما سور کنگ ءَ انت۔ ادا بشے گوشیت، بادشاہ نوں سور بندات بکن۔ سور بندات بیت، ڈہل دمامہ بیت، ناچ بیت، گانا بیت، سور کہ ہلاس بیت، گڑا ہبشہ وتی علاقہ ءَ یل دنت و بچک ءِ کرا بیت۔ ہمے پیم ءَ پری ہم وتی علاقہ ءَ یل دنت و بچک ءِ کرا بیت۔ اد ما شمی قصہ تمام۔ شیطان غلام۔ سلامت باتی۔ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔